نه ڪسي ڪو ملا هي نه ڪسي ڪو ملي گا. ڪي ڪلام مجيد ني کائي هي شاهه تيري شهر و ڪلام ڪي قسم. تيرا مسند ناز هي عرش برين. تيرا محرم راز هي روح الامين. تو هي سرور دو جهان تو هي سرور دو جهان شاهه تيرا. ته حسينن کي ڏسون، حسينن جي مرشدن کي ڏسون. مان انهن کي به چوان ٿو سچي عقيدي سان، سچي محبت سان خالي جهولين کي سڌو رکڻ توهان جو ڪم آهي، ان خالي جهولين کي ڀرڻ اسان ۽ توهان جي ڪامل اڪمل مرشد جو ڪم آهي. الحمدلله. ته اسان ۽ توهان وڏا خوش قسمت آهيون جو هن دجالي دور ۾ ڪنهن جي دل تي ڪنهن جي آڱر لڳل آ، ڪنهن جي دل تي ڪنهن جي آڱر لڳل آ، اسان ۽ توهان جي دل تي آل رسول، آل رسول اولاد علي جي آڱر لڳل آ، آڱر رکي فرمايو اٿئون الله هو، الله هو، الله هو. ۽ پاڻ ڪريمن سبق ڏنو آ ڪاٿي به هجو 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 ڪاٿي به هجو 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 بازار ۾ هجو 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 رستي ۾ هجو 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 گهر ۾ هجو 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 سمهندي به ڪر ڪر الله هو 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 اٿندي به ڪر الله هو هو گهمندي به ڪر الله هو هو هلندي به ڪر الله هو هو مسجد ۾ به الله هو هو منبر تي به الله هو. اهو ئي سبق ڏنو اٿئون هٿ هجي ڪار ۾ دل هجي پروردگار ۾. سڀ تعريفون الله تعالي جي لاء آهن، جيڪو خالق و مالڪ آهي. الله ئي معبود آهي، الله ئي مقصود آهي. الله وحده لا شريڪ آهي. باواز بلند چئو الله وحده لا شريڪ آهي. الله تعالي جي قدرت بي مثل بي مثال آهي. تمام درود و سلام. تمام درود و سلام ڪروڙين درود و سلام ڪروڙين تمام درود و سلام آقا عليه الصلوة والسلام جي ذات مقدسه جي مٿان الله تعالي پنهنجي پياري حبيب محمد مصطفيٰ احمد مجتبيٰ صلّي الله تعالٰي عليه واٰله وسلّم جن کي بي مثل بي مثال شان عطا فرمائي هن دنيا جي تختي تي مبعوث فرمايو آهي. الله کي پنهنجو حبيب ايترو پيارو آهي ۽ الله تعالي هر ان شيء جو شان اعليٰ بڻايو آهي جنهن شيء جي نسبت جنهن شيء جي نسبت آقا عليه الصلوة والسلام سان آهي. سرڪار جو اخلاق عظيم افضل و اعليٰ. مان چوندو وڃان توهان چوندا وڃو افضل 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 سرڪار جو اخلاق جو افضل و اعليٰ سرڪار جو اخلاق لاڪ لاڪ سرڪار جو اخلاق هٿن کي پرچم بڻايو بڻايو سرڪار جو اخلاق لاڪ افضل و اعليٰ سرڪار جو حسن و جمال آواز بلند سرڪار جو حسن و جمال سرڪار جا ڪمالات جو افضل و اعليٰ سرڪار جا ڪمالات معجزات جو افضل و اعليٰ سرڪار جي هر هڪ ادا بآواز بلند چئو سرڪار جي هر هڪ ادا افضل و اعليٰ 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 سرڪار سرڪار جنهن شهر ۾ قيام فرمائن سرڪار جنهن شهر ۾ قيام فرمائن اهو شهر به افضل و اعليٰ اهو شهر به واضح بلند چئو سرڪار جنهن شهر ۾ قيام فرمائن اهو شهر به افضل و اعليٰ الله تعاليٰ پنهنجي حبيب جي پاڪ شهر پاڪ شهر مدينة المنوره کي هر شهر کان افضل و اعليٰ بڻايو آهي. سرڪار جو قيام سرڪار جو قيام گنبد خضرا ۾ آهي سرڪار جو قيام گنبد خضرا ۾ آهي پر سرڪار جو فيض پر سرڪار جو فيض روحانيت هر مومن جي سيني ۾ آهي. سرڪار عليه الصلوة والسلام جي پاڪ شهر. سرڪار عليه الصلوة والسلام جي پاڪ شهر مدينه طيبه کي الله تعالي ايمان وارن جي لاء گناهن بخشائڻ جو وسيلو، ذريعو، بڻايو آهي. ڇا عرض ڪيم؟ سرڪار جي پاڪ شهر مدينه طيبه کي الله تعالي ايمان وارن جي لاء گناهن بخشائڻ جو وسيلو، ذريعو، بڻايو آهي. الله تعالي هر ان شيء جو قسم ڪلام ڪريم ۾ فرمايو جنهن شيء جي نسبت سرڪار سان آهي. ڪاٿي الله تعالي فرمايو، والعصر، ڪاٿي الله تعالي فرمايو، والعصر، ڪاٿي الله تعالي فرمايو، لعمرک، ڪاٿي الله تعالي فرمايو، والضحي، ڪاٿي الله تعالي فرمايو، طٰهٰ، ڪاٿي الله تعالي فرمايو، ياسين، الله تعالي هر ان شيء جو قسم فرمايو جيڪا شيء سرڪار سان نسبت رکي ٿي، جنهن جڳهه تي سرڪار جو قيام آهي، الله تعالي ان جڳهه جو به قسم کڻي فرمائي ٿو. سبحان الله سبحان الله. الله تعالي قرآن مجيد فرقان حميد ۾ ارشاد ٿو فرمائي. لا اقسم بهذا البلد لا اقسم بهذا البلد منهنجا حبيب منهنجا حبيب تنهنجي امن واري شهر مڪي جو قسم قسم قسم. الله تعالي ڇا فرمايو، لا اقسم بهذا البلد منهنجا حبيب تنهنجي امن واري شهر مڪي جو قسم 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 وانت حل بهذا البلد منهنجا حبيب منهنجا حبيب تون ان شهر مڪي ۾ رهين ٿو تنهنجو ان شهر ۾ قيام آهي مان ان جي ڪري ان شهر جو قسم کڻي فرمايان ٿو. الله تعالي هن آيت ڪريمه ۾ پنهنجي حبيب جي قيام واري شهر جو قسم کڻي شان بيان فرمائي رهيو آهي. هڪ سوال ٿو پيدا ٿئي. ته يا الله الله هن شهر مڪي جو قسم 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 ان جي لاء ان جي لاء ٿو کڻي جو اتي بيت الله بيت الله آهي يا اتي مقام ابراهيم آهي يا اتي حجر اسود آهي يا اتي صفا مروه آهي يا اتي منيٰ آهي. الله تعالي فرمائي ٿو وانت حل بهذا البلد منهنجا حبيب تنهنجو ان شهر مڪي ۾ قيام آهي. سبحان الله. منهنجا حبيب تنهنجو ان شهر مڪي ۾ قيام آهي، مان ان ڪري ان شهر مڪي کي شان عطا فرمايو آهي، بيشڪ بيت الله بيشڪ بيت الله سرن جو ڪعبو آهي پر سرڪار دلين جا ڪعبا آهن. سبحان الله. پر سرڪار دلين جا ڪعبا آهن. سرڪار جي نسبت جي صدقي الله تعالي هر شيء کي شان عظمت عطا فرمائي آهي. سرڪار جي نسبت جي صدقي الله تعالي هر شيء کي هر شيء کي عزت عظمت عطا فرمائي آهي. اگر الله تعالي ان شهر مڪي جو قسم ٿو کڻي ته پنهنجي حبيب جي نسبت جي ڪري قسم ٿو کڻي. سبحان الله. عمر فاروق جو عقيدو ٻڌ. سيدنا فاروق اعظم فرمائن ٿا، حديث آهي، مان ڇا عرض ڪيم، جنهن جنهن شيء جي نسبت سرڪار سان آهي، اها شيء الله کي گهڻي پياري آهي. عمر فاروق جو عقيدو ٻڌو، عمر فاروق اسان ۽ توهان کي سمجهائي رهيو آهي، عن عابس بن ربيعة عن عمر انه جاء الي الحجر الاسود فقبله فقال اني اعلم انك حجر لا تضر ولا تنفع ولولا اني رايت النبي صلي الله عليه وسلم يقبلك ما قبلتك. عمر فاروق جو عقيدو ٻڌ، محبت ٻڌ، روايت آهي عابس بن ربيعه کان بيان ڪري ٿو، حضرت عمر فاروق حجر اسود وٽ آيا. حضرت فاروق اعظم حجر اسود وٽ آيا، حجر اسود کي بوسو ڏئي فرمايو، مان ڄاڻان ٿو ته تون پٿر آهين. حضرت عمر فاروق حجر اسود کي بوسو ڏئي فرمايو، مان ڄاڻان ٿو ته تون پٿر آهين، نه نقصان ڏئي سگهين ٿو نه نفعو ڏئي سگهين ٿو. حضرت فاروق اعظم فرمايو، اي حجر اسود، اي حجر اسود، جيڪڏهن نبي ڪريم صلي الله عليه وسلم توکي بوسو نه ڏين ها ته مان توکي ڪڏهن به بوسو نه ڏيان ها. يعني حجر اسود يعني حجر اسود کي شان مليو سرڪار جي نسبت سان شان مليو. ڇا عرض ڪيم؟ يعني حجر اسود کي شان مليو سرڪار جي نسبت جي صدقي شان مليو. بيت الله ڪعبو بڻيو ته سرڪار جي صدقي سان بڻيو. بيت الله جي اندر 360 بت رکيل هئا. فتح مڪه کان بعد فتح مڪه کان بعد سرڪار ڪعبي کان سڀ بت صاف ڪرايا. بيت الله ڪعبو بڻيو ته سرڪار جي صدقي سان بڻيو آهي. الله تعالي مديني کي شان عطا فرمايو آهي ته سرڪار جي صدقي سان شان عطا فرمايو آهي. الله تعالي ڇا فرمايو؟ الله تعالي فرمايو، وانت حل بهذا البلد، منهنجا حبيب تنهنجو جنهن شهر ۾ قيام آهي مون کي ان شهر جو قسم، سرڪار جو قيام، سرڪار جو قيام مڪي ۾ ته مڪي جو قسم، سرڪار جو قيام مديني ۾ ته وانت حل بهذا البلد، منهنجا حبيب تنهنجو جنهن شهر ۾ قيام آ مون کي ان شهر مديني جو قسم قسم قسم. سبحان الله. جڏهن الله تعالي جڏهن الله تعالي پنهنجي حبيب کي جڏهن الله تعالي پنهنجي حبيب کي مڪي کان هجرت جو حڪم فرمايو، سرڪار مڪي کان. हिजरत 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 वारे वक्त वक्त ये दुआ फरमाई, अल्लाहुम्मा इन्नका इन अखरजतनी मिन अहब्बिल युकाई इलैया फअस्कनी फी अहब्बिल युकाई इलैका। सरकार फरमायो, सरकार फरमायो, हिजरत मक्के जे वक्त जॾहिं सरकार मक्के खां हिजरत फरमाए रहिया हुआ, सरकार ये दुआ फरमाई, या अल्लाह तूं मक्के शहर खां हिजरत जो हुकुम फरमायो आहे। मक्को शहर मूंखे तमामु घणो प्यारो हुयो हुयो। सरकार छा फरमायो, कहिड़ी दुआ फरमाई, या अल्लाह तूं मक्के शहर खां हिजरत जो हुकुम फरमायो आहे, मूंखे मक्को शहर तमामु घणो प्यारो हुयो, हाणे करम फरमाए उन शहर में रहाए, या अल्लाह हाणे करम फरमाए उन शहर में रहाए जेको शहर तोखे ज़्यादा प्यारो हुजे हुजे। अल्लाह ताला पंहिंजे हबीब खे मदीने पाक शहर में रहाए, अल्लाह ताला पंहिंजे हबीब खे मदीने पाक शहर में रहायो। मदीने मदीनो अल्लाह खे बि ज़्यादा प्यारो आहे ऐं सरकार खे बि मदीनो ज़्यादा प्यारो आहे। जॾहिं सरकार मदीने में हिजरत फरमाए आया त जॾहिं सरकार बना मदीने खे सरकार हीअ दुआ फरमाई, या अल्लाह मदीने खे असांजे लाइ अहिड़ो प्यारो बणाए जहिड़ो मक्के खे असांजे लाइ प्यारो बणायो हुए। सरकार फरमायो, बल्कि सरकार हीअ दुआ फरमाई, बल्कि मक्के खां बि ज़्यादा प्यारो मदीने खे बणाए। मक्को शान वारो आहे, मक्को शान वारो आहे। सरकार छा फरमायो, असांजे लाइ मदीने खे अहिड़ो प्यारो बणाए जहिड़ो मक्के खे प्यारो बणायो हुए। यानी मदीनो अल्लाह खे बि प्यारो आहे त सरकार खे बि प्यारो आहे, त मदीनो हर मोमिन खे बि प्यारो। मक्को बैतुल्लाह सिरनि जो काबो आहे ऐं मदीनो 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 दिलनि जो काबो आहे। मदीने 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 में मोमिन खे ईअं करार मिलंदो आहे। सुभान अल्लाह। मदीने में मोमिन खे ईअं करार मिलंदो आहे, मच्छी खे पाणी में करार मिलंदो आहे। मदीनो दिलनि जो ठार आहे, जो मदीनो दिलनि जो ठार आहे, जो मदीनो दिलनि जो ठार आहे। सरकार फरमाइनि था, सरकार फरमाइनि था, यकूलून यसरब, यकूलून यसरब वहियल मदीनतु इन्नमा तय्यिबतुन। सरकार फरमायो, माण्हू इनखे यसरब चवंदा हुआ, पर हाणे ही मुंहिंजो मदीनो पाक आहे। यानी सरकार फरमायो, जेको मोमिन मुंहिंजी मोहब्बत में मदीने तय्यिबा में ईंदो त अल्लाह ताला उनखे गुनाहनि खां पाक बणाए छॾींदो। सुभान अल्लाह, सुभान अल्लाह। सरकार जी ॿी हदीस, सरकार फरमाइनि, अन राफ़ि इब्न खुदैजिन काल रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम वल मदीनतु खैरुल लहुम लौ कानू यअलमून अल मदीनतु खैरुम मिन मक्का। रिवायत आहे राफ़ि बिन खुदैज रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जन फरमायो, मुंहिंजो मदीनो मुंहिंजो मदीनो मुंहिंजो मदीनो मोमिन जे लाइ सभ खां भलो बहितर आहे। जेकॾहिं सरकार फरमायो, जेकॾहिं अव्हांखे ख़बर ॾियां त मदीनो मक्के खां बि अव्हां जे लाइ ख़ैर आहे। सुभान अल्लाह, सुभान अल्लाह। يعني مڪي يعني مڪي ۾ بيت الله يعني مڪي بيت الله ۾ عبادتون عمره حج تڏهن قبول ٿيندا جڏهن مديني جي مهر لڳندي جڏهن مديني جي مور جي مهر لڳندي. مدينو ايمان جو مرڪز آهي. سرڪار فرمايو ٿا، سرڪار فرمائن ٿا، جيڪو حج ڪرڻ کان، جيڪو حج ڪرڻ کان بعد منهنجي گنبد خضرا جي زيارت جي لاء منهنجي مديني ۾ ايندو، سرڪار فرمايو، ڪتبت له حجتان مبرورتان، سرڪار فرمائن ٿا، الله تعالي ان مؤمن کي ٻن مقبول حجن جو ثواب عطا فرمائيندو. سبحان الله. هي آ مديني جو شان. الله تعالي پنهنجي حبيب جي صدقي اهڙو ڪرم ٿو فرمائي ايمان وارن جي مٿان مديني ۾ حاضري پيش ڪرڻ وارن تي الله جي رحمت برسي ٿي، الله جي رحمت برسي ٿي. سرڪار فرمائن ٿا، عن ابن عمر قال قال رسول الله صلي الله عليه وسلم من زار قبري من زار قبري وجبت له شفاعتي. روايت آهي عبدالله بن عمر کان رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو، جنهن ايمان سان محبت سان، جنهن ايمان سان محبت سان منهنجي قبر انور جي زيارت ڪئي، سرڪار ڇا فرمايو، جنهن ايمان سان عقيدي سان سچي محبت سان منهنجي قبر انور جي زيارت ڪئي، ان جي لاء منهنجي شفاعت واجب آهي. سبحان الله. ان جي لاء منهنجي شفاعت واجب آهي، يعني جنهن مؤمن گنبد خضرا جي زيارت ڪئي، اهو مؤمن هتي به آباد آهي ته آخرت ۾ به آباد هوندو. مديني جي سچي محبت مؤمن جي دل ۾ آهي ته سرڪار جي شفاعت جو حقدار به اهو سچو مؤمن آهي. الحمدلله اها سچي محبت هن دور ۾ آهي ته اهل سنت جماعت ۾ آهي. اها سچي محبت آهي ته يا رسول الله چوڻ وارن ۾ آهي. سبحان الله. اهو به چوان ته اها سچي محبت آهي نظر اچي رهي آهي ته توهان حسيني غلامن ۾ مديني جي سچي محبت نظر اچي رهي آهي. سبحان الله. سرڪار جو ٻيو فرمان آ، سرڪار فرمائن ٿا، عن ابي هريره قال رسول الله صلي الله عليه وسلم ان الايمان ان الايمان ليعرض الي المدينه كما تعرض الحشه الي حجرها. روايت آهي ابو هريره رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو، بيشڪ ايمان، بيشڪ ايمان مديني ۾، بيشڪ ايمان مديني ۾ ائين پناهه وٺندو جيئن نانگ پنهنجي ٻرڻ ۾ پناهه وٺندو آهي. يعني سرڪار فرمايو، يعني سرڪار فرمايو، ايمان واري جي لاء مدينو پناهه آهي. يعني ايمان واري جي لاء مدينو پناهه آهي، امن واري جاء آهي، گناهن بخشائڻ واري جاء آهي. مدينو مدينو آهي، مدينو دلين جو قرار چين آهي. آهي نه؟ انهن کان پڇو جيڪي هاڻي مديني کان ٿي آيا، جيڪي حرمين شريفين ۾ حاضري ڀري آيا، جيڪي مدينو ڏسي آيا آهن، جيڪي بيت الله ڏسي آيا آهن. سبحان الله! پر اڄ اهو. ڪنهن کان پڇون، ٻڌون ته پنهنجي مرشدن ڪريمن کان ٻڌون. سرڪار جو ٻيو فرمان آ، سرڪار فرمائن ٿا. عن ابي هريره، سرڪار مديني جي لاء فرمائن ٿا، عن ابي هريره قال رسول الله صلي الله عليه وسلم علي انقاب المدينه ملائڪه لا يدخلها الطاعون ولا الدجال. ذرا غور سان ٻڌو، روايت آهي ابو هريره کان، رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو، مدينة المنوره جي دروازي تي فرشتا مقرر آهن. سرڪار ڇا فرمايو؟ مدينة المنوره جي دروازي تي فرشتا مقرر آهن. هن مقدس پاڪ شهر ۾ طاعون جي بيماري ۽ دجال داخل نٿو ٿي سگهي. يعني الله تعالي پنهنجي حبيب جي پاڪ شهر مديني طيبه کي هر بري شيء کان پاڪ بڻائي ڇڏيو آهي. جيڪو مديني ۾ ايندو، اهو به هر ڏک، هر تڪليف، هر بيماري کان شفاياب ٿيندي. سبحان الله، سبحان الله. سرڪار جي ٻي حديث آهي. مدينو ته مدينو، پر سرڪار فرمائن ٿا، والذي نفسي بيده ان في غبارها. سرڪار فرمائن ٿا، والذي نفسي بيده ان في غبارها شفاء من كل داء. سرڪار فرمايو، مون کي قسم آهي ان ذات جو جنهن جي قبضه قدرت ۾ منهنجي جان آهي. سرڪار فرمائن ٿا، مديني پاڪ جي غبار ۾ هر مرض جي شفا آهي. سبحان الله. مدينو ته مدينو آهي، پر مديني جي مٽي ۾ به الله تعالي شفا رکي آهي. سبحان الله. يعني الله تعالي سرڪار جي شهر مديني طيبه جو ايڏو شان بڻايو آهي جو مديني پاڪ جي هر هڪ شيء ته شان واري آهي، پر مديني پاڪ جي مٽي ۾ به الله تعالي شفا رکي آهي. ڪيڏا به گناهه سر تي هجن، ڪيڏا به گناهه سر تي هجن، مديني ۾ حاضر ٿي الله جي بارگاهه ۾ مديني واري جو وسيلو وٺي عرض ڪرڻ ان مومن، ان غلام جو ڪم آهي. ان جي سمورن گناهن کي معاف فرمائڻ الله جو ڪم آهي، جهڙي طرح الله تعالي قرآن مجيد فرقان حميد ۾ ارشاد ٿو فرمائي، ولو انهم اذ ظلموا انفسهم جاءوك فاستغفروا الله واستغفر لهم الرسول لوجدوا الله توابا رحيما. الله تعالي فرمائي ٿو، پنهنجي جان تي ظلم زيادتي ڪري ويهن ته منهنجا حبيب منهنجي باز بارگاهه ۾ حاضر ٿين، تنهنجي شهر مديني ۾ اچن، مديني ۾ اچي تنهنجي بارگاهه ۾ اچي الله کان معافي گهرن، تيسين تائين ڪرم نه ٿيندو جيسين تائين منهنجو رسول انهن جي لاءِ پنهنجا هٿ مبارڪ نه کڻندو. جڏهن منهنجو پيارو حبيب پنهنجا هٿ مبارڪ کڻندو، مٿي فرمائيندو، ته پوءِ مان الله انهن جا سڀ گناهه معاف فرمائي ڇڏيندم. بيشڪ، بيشڪ، بيشڪ. الله تعالي ايمان وارن کي، گنهگارن کي پاڻ پنهنجي حبيب جي دروازي تي موڪلي رهيو آهي. وڃو ته وڃو مديني، وڃو، وڃو. ڪاڏي وڃو؟ جو هلو، هلو مديني، هلو، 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 هلو. الله تعاليٰ پنهنجي حبيب جي دروازي تي پاڻ موڪلي رهيو آهي، گنهگارن کي سڀ در بند ٿي ويندا، مگر هي مدينو، مگر مديني جو در هميشه گنهگارن جي لاء کليل هوندو ۽ کليل آهي، قيامت تائين کليل هوندو. سبحان الله. جيڪو مديني ۾ ايندو، مديني ۾ اهو ڪرم آ، جيڪي ويا آهن انهن کان پڇو. پر جنهن کي جيڪي نه ويا آهن، مان ته ائين چوندم جيڪي نه ويا آهن، جنهن کي صرف مديني جي محبت آ، انهن تي به ڪرم آ. جيڪو مديني ۾ ايندو ان جا سڀ درد، سڀ تڪليفون، پريشانيون ختم ٿي وينديون. جنهن مؤمن کي مديني ۾، جنهن مؤمن کي مديني ۾ ايمان تي خاتمو نصيب ٿئي، ان تي ڇا ڪرم ٿيندو؟ سرڪار پاڻ فرمائي رهيا آهن، قال رسول الله صلي الله عليه وسلم من مات بالمدينة ڪنت له شفيعا يوم القيامة. رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو، سرڪار فرمايو، جيڪو مؤمن مديني پاڪ ۾ فوت ٿيو، سرڪار ڇا فرمايو، جيڪو مؤمن مديني پاڪ ۾ فوت ٿيو، مان ان جي شفاعت فرمائيندم. يعني جنهن مؤمن کي سرڪار جي مديني ۾ موت ٿيو. اهو جنت ان کي جنت البقيع ۾ جنت جڳهه ملي، اهو مؤمن آخرت جي سختي کان آزاد ٿي ويو. اهو مؤمن آخرت جي سختي کان آزاد ٿي ويو ۽ سرڪار ان مؤمن جي شفاعت فرمائيندا ان مؤمن کي جنت ۾ موڪلي ڇڏيندا. سرڪار جنهن مؤمن جو موت مديني ۾ ٿيو، سرڪار قيامت جي ڏينهن ان مؤمن جي شفاعت فرمائي ان کي جنت ۾ روانو فرمائيندا. مدينو، مديني طيبه سان سچي محبت رکڻ وارن تي هتي به ڪرم آهي ته قبر ۾ به ڪرم هوندو ته حشر جي ڏينهن به ڪرم ٿيندو. سبحان الله سبحان الله. هتي به ڪرم آهي نه مديني جي سڀ مديني واري جا غلام آهيو سڀ مديني سان سچي محبت رکڻ وارا آهيو الحمدلله اهو ڪرم ٿيندو ته ڪنهن سني يا رسول الله چوڻ واري ڪامل اڪمل مرشد واري تي ٿيندو. بيشڪ بيشڪ. مديني جو در ڏيکاريندو آهي ته مرشد ڪامل ڏيکاريندو آهي. ڪير ڏيکاريندو آهي؟ مرشد ڪامل ڏيکاريندو آهي. الحمدلله اسان کي مديني جو در به ڏيکاريو اٿئون ته مديني واري سان اسان جي دل واري ڪنيڪشن کي مضبوط ڪري ڇڏيو. حضرت ڪعب بيان ڪري ٿو. النبي ابن وهب مديني جو شان ٻڌ، مٺي مديني جو، پاڪ مديني جو. النبي ابن وهب ان كعبا دخل على عائشة فذكروا رسول الله صلى الله عليه وسلم فقال كعب ما من يوم يطلع إلى نزل سبعون ألفا من الملائكة حتى يحفوا بقبر النبي صلى الله عليه وسلم يضربون بأجنحتهم ويصلون على رسول الله صلى الله عليه وسلم حتى إذا أمسوا خرجوا وحبط مثلهم فصنعوا مثل ذلك حتى إذا انشقت عنه الأرض خرج في سبعين ألفا من الملائكة يزفونه. روايت آهي نبي بن وهب کان حضرت ڪعب ام المومنين. اما عائشه صديقه جي بارگاهه ۾ رسول الله صلي الله عليه وسلم جن جو ذڪر شروع ڪيو. حضرت ڪعب فرمايو، جڏهن سج سج اڀرندو آهي ته 70,000 فرشتا 70,000 فرشتا لهندا آهن ۽ اهي فرشتا رسول الله صلي الله عليه وسلم جن جي قبر انور جي چارو طرف گهمندي گهمندي رسول الله صلي الله عليه وسلم تي درود و سلام موڪليندا رهندا آهن. سبحان الله سبحان الله. جڏهن شام جو اهي فرشتا آسمان تي هليا ويندا آهن. صدر ڪريم جي آمد آهي عزيز دوستو خوشي مان زوردار نعري جو جواب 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 الله ذڪر ڪرا ها ذڪر ڪيو حڪم آهي الله الله بلند آواز سان سڀ پڙهو الله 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 مرشد تنهنجي سلامن کان ٻچا ٻار ڀور سبحان الله سبحان الله. جماعت سڳوري جلدي جلدي ويهي رهو جلدي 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 جلدي. جلدي ويهي رهو جلدي ويهي رهو حڪم آهي جلدي ويهي رهو. ويهي رهو ويهي رهو. دوستو جلدي ويهي رهو جلدي ويهي رهو ويهي رهو جلدي جلدي ۾ ويهي رهو سائين صاحبزادن جو بيان جاري آهي. حضرت ڪعب ام المومنين ام عائشه صديقه جي بارگاهه ۾ رسول الله صلي الله عليه وسلم جن جو ذڪر شروع ڪيو. حضرت ڪعب فرمايو جڏهن سج جڏهن سج اڀرندو آهي ته 70,000 فرشتا لهندا آهن. ۽ اهي فرشتا ۽ اهي فرشتا رسول الله صلي الله عليه وسلم جن جي قبر انور جي چارو طرف گهمندي رسول الله صلي الله عليه وسلم تي درود و سلام موڪليندا رهندا آهن. ۽ شام جو ۽ شام جو اهي فرشتا آسمان تي هليا ويندا آهن هليا ويندا آهن ته وري ٻيا 70,000 فرشتا لهندا آهن ۽ اهي سڄي رات ۽ اهي سڄي رات سرڪار جي قبر انور تي گهمندي گهمندي درود و سلام موڪليندا رهندا آهن ۽ قيامت تائين حضرت ڪعب بيان فرمائي ٿو ۽ قيامت تائين ائين ئي معمول ائين ئي معمول ٿيندو رهندو جن فرشتن کي هڪ مرتبو سرڪار جي بارگاهه ۾ گنبد خضرا جي حاضري نصيب ٿي وري قيامت تائين ساڳن فرشتن کي وارو نه ملندو. يعني سرڪار جي مديني پاڪ جو ايڏو وڏو شان آهي جو سرڪار جي مديني پاڪ جي حاضري جي لاء فرشتا به سڪن ٿا. شال الله تعالي هر مومن کي مدينو پاڪ ڏيکاري. جنهن مومن کي مديني پاڪ ۾ مزو آيو، جنهن مومن کي مديني پاڪ ۾ مزو آيو، ان کي هتي به مزو ايندو. ۽ مدينو ڇا عرض ڪيو مدينو جو دلين جو ٺار مدينو آ ۽ دلين جو ٺار مديني ۾ آهي. اسان جو سردار مديني ۾ آهي، اسان جو غمخوار مديني ۾ آهي. ايمان وارن جي لاء مدينو ئي ڪافي آهي. آخري حديث بيان ڪندم، سرڪار فرمائن ٿا، سرڪار فرمائن ٿا، ما بين بيتي، ما بين بيتي و منبري روضة من رياض الجنة، سرڪار فرمايو، منهنجي گهر کان منهنجي منبر تائين هي سارو ٽڪرو جنت جي باغن مان هڪ باغ آهي. يعني سرڪار جو گهر، يعني سرڪار جو گهر مڪة المڪرمه ۾ آهي ۽ منبر شريف مديني طيبه ۾ آهي. مڪي کان مديني تائين اها ساري زمين جنت جي باغن مان باغ آهي. جيڪو مؤمن، جيڪو مؤمن، جيڪو مؤمن مدينو طيبه ڏسي آيو آهي، اهو جنت گهمي آيو آهي. اهو جنت، پنهنجي عقيدي جي ڳالهه آهي، اهو جنت گهمي آيو آهي. مدينو الله جو انعام آهي، مدينو الله جو احسان آهي، مدينو الله جي رضا جو مرڪز آهي. ۽ مدينو گنهگارن جي بخش جو ذريعو آهي. مدينو الله جي رحمت جو خزينو آهي. الله تعالي فرمايو، لا اقسم بهذا البلد، منهنجا حبيب تنهنجي قيام واري شهر جو قسم، اهو قسم نه بيت الله جي ڪري آ، اهو قسم نه حجر اسود جي ڪري آ، اهو قسم نه مقام ابراهيم جي ڪري آ. بلڪه الله تعالي فرمايو، وانت حل بهذا البلد، منهنجا حبيب تنهنجو قيام آ، تنهنجو رهڻ آ ان شهر مڪي ۾، مان الله ان جي ڪري قسم ٿو کڻان. وانت حل بهذا البلد، الله تعالي پنهنجي حبيب جي شهر مڪي جو قسم کنيو، سرڪار جا پاڪ قدم مڪي جي زمين تي هئا ته مڪة المڪرمه جو قسم الله کنيو، هاڻي سرڪار جو قيام گنبد خضرا مديني طيبه ۾ آهي ته وانت حل بهذا البلد، منهنجا حبيب تنهنجو قيام مڪي ۾ هيو ته مون کي مڪي جو قسم، منهنجا حبيب تنهنجو قيام مديني ۾ آهي مديني ۾ آهي ته وانت حل بهذا البلد، منهنجا حبيب تنهنجو قيام مديني طيبه ۾ آهي ته مون کي مديني طيبه جو قسم. منهنجا حبيب! تنهنجو قيام مڪي ۾ هيو ته مڪي جو قسم، وانت حل بهذا البلد، هاڻي منهنجا حبيب! تنهنجو قيام مديني طيبه ۾ آهي ته مون کي مديني طيبه جو قسم. بس چوڻو پوندو. عرشي بي سوالي هين مديني مديني واري جا عرشي بي سوالي هين عرشي بي سوالي هين عرش وارا به مديني جا سوالي عرشي بي سوالي هين فرشي بي سوالي هين ملتي هي شفاعت ڪي خيرات مديني ۾. بس هاڻي مان پنهنجي الفاظن کي هتي انشاء الله ختم ڪندم. مرشدن ڪريمن جو خطاب ٿيندو، اهو نعري جو جواب ڏيو، اهو جواب حيدري للڪار سان ڏيو ته. باطل قوتن کي خبر پئي ته الله اڪبر وارا سچا مسلمان پاڪستان جي ڌرتي تي موجود آهن. مان چوان نعري تڪبير توهان چئو الله اڪبر الله اڪبر الله اڪبر نعري تڪبير ٽي دفعا چئو نعري تڪبير ٽي دفعا الله اڪبر الله اڪبر الله اڪبر الله اڪبر آواز بلند هٿن کي پرچم بڻائي لهرايو الله اڪبر الله اڪبر الله اڪبر نعره رسالت نعره رسالت نعره رسالت نعره رسالت نعره رسالت نعره رسالت سيدي مرشدي يا نبي يا نبي اها صدا هڻو ته اڄ اسان جي اسان ۽ توهان جي صدا گنبد خضرا ۾ پهچي سيدي مرشدي سيدي مرشدي سيدي مرشدي نعره تحقيق نعره تحقيق نعره تحقيق نعره تحقيق.